کستو کینے دوکھو فریبات بے رنگا دنیا غنزرس مرمننگ خواہ سوٹ دیخس چپی تیٹی گم سوٹ ڈغار نمشت شناٹ مشتیٹی سات سیکھن قرار پٹی سا شاران سرل کٹ پیشتم ماٹ وطن نا رنگات زیب بشخو کا شوان تینا کرتون شوکارا کشی سا چیلو جل تھیٹ نازٹ قدم تخاکے پودینا تاو تا روانی چکا تا توار رو دیرنا ساز سرگم اسی جتاو دنیا سے چوڑ کریسس ٹغاری خوشکاوا یند کریسس بوچاک پوشکنوٹی ویڈنگا سر چیلو جل تیٹ چپی تا راج سلیسس والدہ شوان نا امیدہ کہ زندہ خننگارے کنے خننگ تون وہو کا دیر وارہ سجم کرے شاید کنا پچارو نفرتا تا داغ اڑا سر شاغا شوانم مرسلوک خوفٹی اراکا کنے شاید اوم نفرتا تا تہوٹی وشنگو کا کنا رنگ پو مسس انتے کی او پچار کستو کینا و فریباتی انا سر پدس او دے انت سماز کی کستن تسی وہ تو امن چراغات سے خاٹی رداسس وہ تو بخملی نودا تنگوازی کریسس وہ پچار نہ مطلبان بے خبرس وہ تو مشتا تلارا تھی ٹھو دی نفرت کنن کن وقت ملتا استس دا کل صفت تاک تو کناسر انتے کی شارٹی خن ملاسوٹ کھنی سماف کی مہرن تسے یک جائی اسٹی ویلمی انتسے